پاڪستان هن وقت سنگين معاشي بحران کي منهن ڏئي رهيو آهي ۽ معيشت جي بهتري لاء I M F کان مدد گهري پيو، پاڪستان تي زور ڏئي رهيا آهيون ته نجي شعبي ۾ سٺو ڪمائيندڙن کي ٽيڪس نيٽ ۾ آندو وڃي ۽ غير ضروري سبسڊيز کي ختم ڪيو وڃي جيئن اميرن کي فائدو نه ٿي سگهي. I M F جي سربراهه ڪرسٽالينا جارجيا چيو آهي ته پاڪستان کي اهڙا قدم کڻڻ گهرجن جيڪي ملڪ هلائڻ لاء اڻٽر هجن ۽ قرضن جي ادائيگي ۾ سنگين حالتن کي منهن ڏيڻو پوي. هن ڀيري I M F جي پاليسي غريب عوام جو تحفظ آهي، منهنجي دل پاڪستان جي عوام لاء ڌڙڪي ٿي ڇو ته اتي ٻوڏ وڏي تباهي آندي ۽ هڪ حصو آبادي متاثر ٿي آهي. اسيمبلي ٽٽڻ تي اليڪشن ڪميشن پولنگ جي تاريخ ڏيڻ جو پابند آهي، اهو صوبن جي گورنرز جو اختيار آهي، پنجاب ۽ خيبر پختونخوا جي گورنرز اڃا تائين چونڊن جي تاريخ ناهي ڏني، سڀاڻي اليڪشن ڪميشن ۾ اجلاس سڏايو آهي، اليڪشن ڪميشن جي سيڪريٽري عمر حميد خان چونڊن جي مامري تي صدر عارف علوي کي خط لکي چيو آهي ته هيل تائين صدارتي آفيس سان چونڊن بابت مشاورت ۾ شامل ناهيون ٿيا، معاملا مختلف عدالتي فورمز تي التوا هيٺ آهن، صدر رياست جو سربراهه آهي، سندس احترام ڪيون ٿا. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري جون ميونڪ سيڪيورٽي ڪائونسل جي اجلاس دوران سائيڊ لائين تي اهم ملاقاتون، بلاول ڀٽو سان اردن جي نائب وزيراعظم ۽ پرڏيهي وزير ايمن الصفيدي جي ملاقات، ٻطرفا لاڳاپا ۽ اعليٰ سطحي رابطا وڌائڻ تي اتفاق. پرڏيهي وزير فن لينڊ جي هم منصب سان به ملاقات ڪئي، اسلام آباد ۾ فن لينڊ جي سفارتخانو ٻيهر کولڻ جي آجيان، پرڏيهي وزير بلاول ڀٽو سان مالٽا جي هم منصب به ملاقات ڪري مختلف مامرن تي خيالن جي ڏي وٺ ڪئي. سياسي نظام ۾ اها اهليت ناهي جو ملڪي مسئلا حل ڪري، اڳوڻي وزيراعظم شاهد خاقان عباسي ملڪ جي موجوده معاشي صورتحال جي ذميوارن جو تعين ڪرڻ لاء ڪميشن جوڙڻ جو مطالبو ڪري ڇڏيو. ڪراچي ۾ ميڊيا سان ڳالهائيندي شاهد خاقان عباسي چيو ته هڪ ٻئي کي جيل ۾ رکڻ سان ملڪ جا مسئلا حل نه ٿيندا، ڪميشن جوڙي وڃي جيڪا فيصلو ڪري ته ملڪ کي موجوده صورتحال تي پهچائيندڙ جو ذميوار ڪير آهي. مصطفيٰ نواز کوکر جو چوڻ آهي ته دهشتگردي جي وڌندڙ لهر سياسي پارٽين جي ناڪامي آهي، دهشتگردي جهڙي مسئلي تي به سياسي قيادت نٿي گڏ ويهي سگهي، اي پي سي سڏائڻ بعد ملتوي ڪئي وئي. يي عمران خان ڪا مقابلا نهين ڪر سڪتي اس ڪو نااهل ڪرائين جيل جائين نااهل ڪرائين جيسي بي جو ڪرنا چاهين ڪر ڪي ديک لين يي ملڪ ان سي نهين سنڀلي گا اور اگر 30 اپريل سي پهلي ڪوئي اس ملڪ مين بڙا حادثه هو گيا تو مجهي ذمه دار نه ٺهرايا جائي. ملڪ ڪي وزير دفاع ني بهت اهم اور بهت هي حساس وقت پر ايڪ بيان ديا هي اور مين سمجهتا هون وو سچا بيان هي اور تمام لوگون ڪو بيٺنا چاهيي اليڪشن ڪي ڊيٽ ديني چاهيي اور عمران خان ڪو نااهل قرار ديني ڪي يا گرفتار ڪرني ڪي غلطي نهين ڪرني چاهيي. صدر فوري اليڪشن ڪي تاريخ دين ورنه استعيفيٰ دين ڪيون بيٺي هين وهان اتني بڙي گهر مين جائين اپني دندان سازي ڪي وهان پي ڪام ڪرين جا ڪر. آڌا سامان ڇوڙ ڪر آيا هون اگر عمران خان ڪهي گا تو 22 تاريخ ڪو سب سي پهلي گرفتاري شيخ رشيد the گا. صدر عارف علوي سومر کان اڳ چونڊن جي تاريخ جو اعلان ڪري يا استعيفيٰ ڏئي پنهنجي ڏندن جي ڪلينڪ هلائي. حڪومت چاهي ٿي ته مرڪز ۽ صوبن ۾ گڏجي اليڪشن ٿين ان ڪري دير جا حربا استعمال ڪيا پيا وڃن. اڳوڻي وفاقي گهرو وزير شيخ رشيد جون لاهور ۾ ميڊيا سان ڳالهيون، شيخ رشيد چيو ته اڌ سامان جيل ۾ ڇڏي آيو آهيان. عمران خان چوندو ته جيل ڀرو تحريڪ جي شروعات مان پنهنجي گرفتاري کان ڪندس. خواجه آصف حساس وقت ۾ اعتراف ڪيو ته ملڪ جو ڏيوالو نڪري ويو آهي. مريم نواز چوي ٿي سندس حڪومت ناهي، همت آهي ته ٻڌائي ڪنهن جي حڪومت آهي. صدر عارف علوي پنهنجي عهدي ۽ ڪردار کي سمجهي صدر عارف علوي کي ٽائيگر فورس جي ميمبر طور ڪم نه ڪرڻ گهرجي. صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو چوڻ آهي ته صدر پاڪ فوج جو سپريم ڪمانڊر آهي، بدقسمتي سان صدر جو پٽ فوج خلاف مهم ۾ ملوث آهي، کين شرم اچڻ گهرجي. ڪراچي پوليس چيف جي آفيس تي حملي ۾ زخمي ٿيل پوليس اهلڪار دم ڏئي ڇڏيو، شهيدن جو انگ وڌي 5 ٿي ويو. ڪي پي او آفيس تي حملي ۾ زخمي ٿيل ڪانسٽيبل عبداللطيف جو واسطو سيڪيورٽي زون سان هو، حملي ۾ ملوث جوابدارن جي سهولتڪارن جي گرفتاري لاء ڇاپا جاري. جاچ ٽيم مختلف علائقن مان 5 شڪي جوابدارن کي گرفتار ڪري ورتو. پوليس ذريعن موجب جوابدارن کي سهولتڪاري جي شڪ ۾ گرفتار ڪيو ويو. ٽن جوابدارن جا نالا جيو فينسنگ ۾ آيا هئا. پر موجود ہیں سر۔ ڪراچي پوليس چيف جي آفيس تي حملو ڪندڙ ٽن دهشتگردن سان گڏ 2 سهولتڪار به موجود هئا. ٻئي سهولتڪار دهشتگردن کي ڪي پي او آفيس ڏيکارڻ بعد فرار ٿي ويا. ايف I R ۾ انڪشاف، ڪراچي پوليس آفيس تي حملي جو ڪيس سرڪار جي فرياد تي سي ٽي ڊي ٿاڻي تي داخل ڪيو ويو. ايف I R جي متن موجب 3 دهشتگرد فيملي ڪوارٽرز جون تارون ڪٽي ڪراچي پوليس آفيس ۾ داخل ٿيا، دهشتگردن جون هينڊ گرنيڊ به استعمال ڪيا، هڪ دهشتگرد چوٿين ماڙ تي جوابي ڪارروائي ۾ مارجي ويو، ٻئي دهشتگرد پاڻ کي ڌماڪي سان اڏايو ۽ ٽئين دهشتگرد کي عمارت جي ڇت تي ماريو ويو. سوشل ميڊيا تي پابندي مڙهيل تنظيم حملي جي ذميواري قبول ڪئي. پوليس حملي ۾ ملوث ٻنهي سهولتڪارن جي ڳولها شروع ڪري ڇڏي. ڪوئيٽا ۾ سي ٽي ڊي جو ڳجهي اطلاع تي آپريشن، مبينا عورت بمبار کي گرفتار ڪرڻ جي دعويٰ. پشاور ۾ چوڪيدار فائرنگ ڪري اسلاميه يونيورسٽي جي ليڪچرار کي قتل ڪري ڇڏيو. پوليس موجب ليڪچرار بشير ۽ چوڪيدار ۾ جهيڙو ٿيو، ٻيهر ڏند چڪ بعد اڄ چوڪيدار فائرنگ ڪري کيس قتل ڪيو. ميونخ سيڪيورٽي ڪانفرنس جي موقعي تي آمريڪا ۽ چين جي پرڏيهي وزيرن وچ ۾ اهم ملاقات، اينٽوني بلنڪن ۽ وانگ زي وچ ۾ ملاقات دوران چين جو مبينا جاسوس ڦوڪڻو ڪرائڻ وارن مامرن تي ڳالهيون. چيني پرڏيهي وزارت جي ترجمان موجب چيني پرڏيهي وزير آمريڪي هم منصب تي واضح ڪيو ته ڦوڪڻو ڪرائڻ واري واقعي تي آمريڪا کي پنهنجو موقف تبديل ڪرڻ گهرجي. آمريڪي پرڏيهي کاتي جي ترجمان موجب واشنگٽن نئين جنگ نٿو چاهي، چيني ڦوڪڻن ذريعي ٻيهر آمريڪي حدن جي ڀڃڪڙي نه ٿيڻ گهرجي. چين يوڪرين جنگ ۾ روس کي مدد فراهم ڪئي ته سخت نتيجا ڀوڳڻا پوندا. پاڪستان سپر ليگ جي ستين ميچ ۾ ملتان سلطان جي اسلام آباد يونائيٽيڊ خلاف بيٽنگ جاري. اسلام آباد جي ڪپتان ٽاس کٽي پهريان فيلڊنگ جو فيصلو ڪيو. ٻي ميچ ۾ ڪراچي ڪنگز ۽ لاهور قلندرز جون ٽيمون ڪراچي جي ميدان تي آمهون سامهون ٿينديون. ۽ ڀارت ٻي ٽيسٽ ميچ ۾ آسٽريليا کي شڪست ڏئي چئن ميچز ۾ 2-0 جي سرسي حاصل ڪري ورتي. دهلي ڪرڪيٽ گرائونڊ تي کيڏي ويل ميچ ۾ ڀارت 115 رنس جو هدف چئن وڪيٽس جي نقصان تي پورو ڪري ورتو. آسٽريليا پهرين اننگ ۾ 262 ۽ ٻي اننگ ۾ رڳو 113 رنس ٺاهيون. ڀارتي batsman Virat Kohli international matches ۾ 25,000 runs ٺاهي نئون رڪارڊ پڻ پنهنجي نانء ڪري ورتو.